محمد وبارك وسلم وصل عليه. درس سیرت نبوی ءِ 86می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی ءِ فضل و مہربانی ءَ مرچی مئے شمئے دیما پیش بوگا۔ خداوند قدوس ءِ بارگاہ الوہیت ءَ الم عرض و التماس انت کہ رب ذوالجلال منا و شمارا اے درگت ءَ شر شر ءَ سمجھگ، شری سرا سمجھگ و سمجھائینگا چہ بعد، افہام و تفہیم و فہما چہ بعد، شر شر ءَ سمجھگا چہ بعد 100 فیصد عمل کنگ ءِ توفیق نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین۔ عزیزان گرامی، غزوۃ بنی قریظہ ءِ تذکرہ بوگا ہاں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ را اللہ تعالی حکم دا کہ بنو قریظہ ءِ نیمگا برو۔ بنو قریظہ ءِ قلات گیرا بو۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ ءِ مشورہ مطابق کہ اللہ تبارک و تعالی ءِ ہم منشا ہمیشہ کہ اللہ ءِ دوستا بیان کو کہ ایشانی سک باز جرم آں، حد ءَ زیادہ غداری کتا، یک رندی بھی نہ، دو رندا بھی نہ، سئے رندا۔ اور پدا گستاخی ہم کتا، پیغمبر دژمنانا مدد و کمک ہم کتا۔ دنیا جہان ءِ جرم آہان سرا انت، لہذا خدا ءِ منشا ہمیش انت۔ انچو کہ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ مشورہ دا، ایشانا ختم کنگ بی، اے انچو خبیث و اخبث بنتگ انت، اے انچو نالائق بنتگ انت۔ خدا ءِ سرزمین چوشیں سلاں چی پاک کنگی۔ لہذا رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ ایشانی قلات ءَ را گھیرا کو، دانکہ درسانا گرفتار کو۔ درس آرگ بوتاں مدینہ شریف ءَ۔ انصاری یک جنی آدمے استا، آئی ءِ لوگا درس قید و بند کنگ بوتنت۔ چریشی ءَ چہ پد یک بلائیں گارے برگ بوت، کڈے جنگ بوت۔ دو دو ءَ چار چار ءَ ایشانا ہمے کڈ ءِ دپ ءَ آرانا و گردن ءَ جنانا و کڈ ءِ تہا دور دیانا۔ دانکہ اے پیما خدا و خدا ءِ رسول ءِ دژمنانا رب ذوالجلال ءَ اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعینانی دستا اے پیم عذاب دات و عبرت ءِ نشان جوڑ کت کہ ہر کس خدا و خدا ءِ رسول ءِ دژمن بہ بی، آئرا حال و روچ نہ بیت۔ خدا ءِ گوما دشمنی بکن، آئرا حال و روچ نہ بیت۔ خدا ءِ رسول ءِ گوما دشمنی بکن، آئرا حال و روچ نہ بیت۔ سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ تمنا پورا بوت کہ گوریشن جہاد ہستیں، ما زندگ بہ باتوں، اگاں ختمی ما شہید بہ باتوں۔ ما عرض کو کہ زخم جاری بو، حضرت شاہ سعد ہم شہید بو۔ حضرت سعد شہید بو، آئی شہادت عرش معلی ہم سرت، خدائے عرش ہم تک سرت۔ آئی جنازہ کہ بوت، آئی جنازہ 70,000 ہنچیں پرشتہ آتک، سرزمین سرا وتی قدم ایر کو کہ آ 70,000 پرشتہ زندگی بر چدو پیش وتی پادارا سرزمین سرا نہ جتگ۔ 70,000 چشیں پرشتان ناز کت و جنازہ شامل بوتاں۔ و حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ مبارکیں لاشا چی وشبو آتار بو، آئی قبرا چی مسک و عنبرانی وشبو درت۔ پرچہ در میں کہ شہید محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اصحاب۔ ہمیں شہیدی رسول پاک صلی اللہ علیہ وسلم دیم پہ دیمی شاگرد، چہ وتی بلائیں آن و شان۔ بہرحال عزیزان گرامی، قصہ مختصر، گپ مختصر، تمامینانا قید و بند کو آورتا مدینہ شریفا۔ مدینہ شریفا انصاری جنی آدمی لوگا درسانا ظالم و جابرانا قید و بند کو۔ اشیا چی بعد بلائیں کڈ و خندقی جت۔ درسانا خندق لمبا آورت۔ یک یکا ایشانی گردن جناں کتاں، کنڈے تہا دور دیاں کتاں، گردن جناں کتاں، کنڈے تہا دور دیاں کتاں، گردن جناں کتاں، کنڈے تہا دور دیاں۔ روایت کیت، ایشانی توکا یک جنی آدمی جنگ نہ بوت، یک گونڈوے بھی جنگ نہ بوت، سوائے یک جنی آدمیا کہ آئی را کشگ بوت، پرچا کہ آئی سرا قتل کیسے استا۔ دردانگیں رسول، دردانگیں صحابہ، پروانگیں صحابہ، حضرت خلاد رضی اللہ تعالی عنہ سرا ہمیں بدماشیں، ہمیں ظالم و جابریں جنی آدما جنتری بلائیں دور دا اور اے پیما حضرت خلاد رضی اللہ تعالی عنہ شہید ہو۔ چونکہ اے جنی آدم حضرت خلاد سرا جنتری دور داتگا اور اے پیما حضرت خلاد شہید بوتگا، اشی بزد و بدلا اشی را قصاصاً کشگ بوت کہ صحابی رسول ناحق قتل کتگ و کشتگ و شہید بوت۔ حکم قرظی جنین آئی جنی آدم۔ بعض واجہاں گوشتا، اے جنی آدم نام بنانہ ہا، اشنگت تو کشت و اے پیما دردانگیں رسول، پروانگیں صحابہ بیر گپت۔ باقی ہچ جنی آدم جنگ نہ بوت، گونڈو جنگ نہ بوت۔ روایت کہ ایشانی تعداد 400 اتاں۔ 400 مردم تعداد ء۔ سبایا بنو قریظہ، بنو قریظہ ہرچی قیدی اتاں، نجدہ برتاں بہا کتاں، شام ء برتاں بہا کتاں۔ ایشانی عوض و مزد و بدل ء ہرچی کہ زر و کلداری و پیسہ رست، مسلمان ء بدل ء ایشانا ہتھیار کت، ایشانا گھوڑا کت، جنگی ساز و سامان کت و اتکاں۔ اور ایشانی ہرچی دولت اتاں کہ مسلمانانی دست ء کپتاں، آ درہا مسلمان ء مال غنیمت جوڑ بوت۔ ہرچی مال و دولت ایشانی مسلمان ء زرتاں، آ مال غنیمت اللہ جوڑ۔ دومی نیمگا نبی اکرم، رسول معظم، سرکار دو عالم، سید ولد آدم، رافت مجسم، رحمت دو عالم، صلی اللہ تعالی علیہ وسلم، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ، یاسین اولیٰ، طاسین مرتضیٰ، صلی اللہ تعالی علیہ وسلم۔ دردانگیں پروانگیں یک صحابی کہ آئی نام ابو لبابہ رضی اللہ تعالی عنہ۔ حضرت ابو لبابہ کلاتا کہ شو درسیں جنی آدم گنی گریوگا لگتاں، پریادا لگتاں، ابو لبابہ متاثر بون۔ اشارہ گوما معمولی رازی پاش کنائیں تی وتی حبیب۔ احساسی بو، ندامتی بو، متنبہ بو، گریوگا لگے، استغفار توبہ کو۔ تہنا استغفار و توبہ بھی نہ کو، مولائے ذوالجلال کرا معافی سرٹیفکیٹ بھی لوٹے۔ یا مولائے ذوالجلال، منی دستا معمولی گناہی بوتا، گناہ و یک زہرے، زہر کمو بھی شر و باز بھی شر وتی اثر پیش داری۔ لہذا من خطائے کاری کتا، من یک گناہے کاری کتا، من وتی کتگین سرا پشیمان و افسوس و ندامت گوما اوں۔ من رہی ہوں سوگندی ہوا، جب من رہی ہوں تارا مدینہ شریفہ مسجد نبوی ملگا بندین، جب تک محمد رسول اللہ ماما، وتی با برکتیں نبوتی دستانی گوما منا پچ مکن، ما ہما وہدا تک وتارا پچ ہم نکن۔ حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ مسیت پلرا بستان۔ حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ مسجد نبوی پلرا بستا، وتارا وت بستگے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم درائین، اگاں منی کرا بیتکن، ماپی شاپی بکتینی، من مولا ذوالجلال بارگاہ، رب ذوالجلال بارگاہ الوہیتا پرائی واسطہ معافی لوٹتگا، رب ذوالجلال وتی فضل و مہربانی یہ غلطیانا معاف کتگا۔ بلے نو چونکہ وتارا وتی وت سزا دیگائیں، وتارا وت مسجد نبوی پلرا بستگیں، جب تک من رسول اللہ پچ نہ کن، ما ہما وہدا وتارا پچ نہ کئیں۔ رسول اللہ درائیں، جب تک من مولا ذوالجلال مگوشی شرا پچ بکن، ہما وہدا تک ما ابو لبابہ را پچ نہ کئیں۔ ابو لبابہ مسجد نبوی پلرا گوستا، 25، 20 روچ گوستا، انگا پلرا بستا، بس پیشاپ واسطہ پچ کنن، بس دن نماز و وضو واسطہ پچ کنن، بس ورگ واسطہ پچ کنن، بس قضائے حاجت واسطہ پچ کنن، دگہ ہچ کار واسطہ پچ کنگ نبی۔ وتی لوگے کرائیں چہ لوگا محرومیں، وتی جنین نزیکائیں جنینا محرومیں، وتی لوگے نزیکائیں وتارا وتی وت وتی لوگا چی پردیسی جوڑ کتا۔ پرچا کہ مولا ذوالجلال گوما منی معمولی خیانتی بو، مولا ذوالجلال حبیب محمد رسول اللہ گوما معمولی خیانتی بو، معمولی غلطی وجہ حضرت ابو لبابہ وتی وتارا مسجد نبوی پلارا مینگا بستا، جب تک من رسول اللہ پچ نہ کن، من وتی وتارا پچ نہ کن۔ واجہ بھی گو ما پچ کتی نہ کن جب تک رب مگوشی۔ نو وتارا وت سزا دیگا، بلتی گڑا ہمے وڑے۔ 5 روچ گواز، 10 روچ گواز، 15 روچ گواز، 20 روچ گواز۔ ابو لبابہ شپ و روچ گوں گریوگانی گوما انت۔ ابو لبابہ شپ و روچ گوں اسکارگانی گوما انت۔ ابو لبابہ شپ و روچ گوں مولا ذوالجلال گوما کمی منگ و آوزاریاں گوزگائیں۔ یا مولا ذوالجلال، گوں تو من یک خیانتے کتا۔ یا مولا ذوالجلال، تئی حبیب گوما یک خیانتے کتا۔ نو منا معاف بکن، منا توبہ، منا معاف بکن، منا توبہ، منا معاف بکن۔ رب ذوالجلال آسمان عرش برینا جواب ہچی نیاگائیں۔ رسول اللہ بھی نزدیکا نیاگائیں۔ مسجد نبوی توکیں ابو لبابہ وقت و ساعت و شپ و روچ گوں استغفار و توبہ گوزگا۔ یا مولا ذوالجلال، معمولی غلطی کتا، منا توبہ، منا معاف بکن۔ جواب نیاگائیں۔ داں کہ حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یک روچی حضرت بی بی ام سلمہ، ام المؤمنین، حضرت بی بی رملہ رضی اللہ تعالی عنہا لوگائیں۔ اللہ رب العزت بی بی لوگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا خوشخبری و بشارت دیم دن کہ رب ذوالجلالہ خوشخبری دیم the کہ رب ذوالجلالہ درائیں کہ رسول اللہ تو گوش بدار، ابو لبابہ بلائیں توبہ کتا، ابو لبابہ توبہ را یک شانے استن، ابو لبابہ توبہ را یک آنے استن، ابو لبابہ توبہ را یک بستارے استن، ابو لبابہ توبہ یک شان و آن والے، ہنچیں توبہ کہ من رب ذوالجلال در روز قیامت تک مردمان ہمیں سکیں دا کہ اگن توبہ بی گڑا ابو لبابہ وڑیں توبہ بی بی۔ حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ توبہ قبول بو۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا اجازت گئے۔ حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ وارا خوشخبری و مبارکبادی و بشارت دا۔ تئی توبہ چونی شانی کہ رب ذوالجلالہ تئی معافی جوابا معافی اعلان کتا۔ تئی توبہ جوابا رب ذوالجلالہ ترا توبہ و معافی سرٹیفکیٹ پکر داتا، تئی توبہ چونیں شانے، تئی توبہ چونیں آنے، تئی توبہ چونیں بستاریں، تو چونیں رب ذوالجلال ءِ یک وفاداریں، جان نثاریں، سمجھداریں، بیداریں انسانے۔ مولا ذوالجلال ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شان اقدس ءِ برکتا تئی کتگیں تمامیں کمیاراں معاف فرمائینتا۔ و رب ذوالجلال ءَ آسمان ءَ عرش برینا اعلان کتا، تئی چونیں توبہ، تئی توبہ قبولیت ءَ نورانی پرشتہ ہم سرپداں، تئی چونیں توبہ، تئی توبہ حالا رب ذوالجلال ءِ وحی نظام ہم سرپدیں، تئی چونیں توبہ، تئی توبہ قبولیت ءَ مومنین ہم سرپداں، تئی چونیں توبہ، تئی توبہ حال و احوالا تمامیں جنی آدمیں مومنات ہم سرپداں، تئی چونیں توبہ، آ توبہ قبولیت ءَ رب ذوالجلال ءِ مخلوق و مسلمان ہرچی پیدا بوگا، داں کہ روز قیامت تک، داں کہ آخری وقت و زمانہ تک، ہر مسلمانے پیدا بوگائیں، ہر مسلمانی وجودا پیدا کیں، ہر مسلمانی سرزمین سرائیں۔ حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ ءِ شان والائیں توبہ چی سرپدیں، آن والائیں توبہ چی سرپدیں، بستار و شان والائیں توبہ چی سرپدیں کہ حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ یک توبہ کت و رب ذوالجلال ءَ توبہ را قبول و منظور فرمائیں۔ ہمے جنگ غزوہ بنو قریظہ درگتا رب ذوالجلال ءَ قرآن مجید ءِ آیات نازل فرمائینتا، وانزل الذین ظاهروهم من اہل الکتاب من صیاصیہم، ہما مردمان کہ آہانا مدد کو، آہانا کمک کو، آہانا پناہ داتگتے، رب ذوالجلال ءَ آہانا چہ قلاتا ایر گیتکاں، وقذف فی قلوبہم الرعب، آنی دل توکا ترس و خوفی مان کو، آنا بزدل جوڑ کو۔ رسول اللہ ءِ اصحابانی گوما، آ شمع پروانگانی گوما، آنا مقابلہ کنگے ہمت و جرات نبو۔ رب ذوالجلال ءِ خصوصی نصرت پہ محمد رسول اللہ و آئی اصحابانی واسطہ اے پیما رب ذوالجلال ءَ نازل فرمائینتا کہ آنی ہما ظالم و جابر یہود بے بہبودانی دلانی توکا رب ذوالجلال ءَ بزدلی مان کو و اے پیما بزدل بوتاں۔ فریقا تقتلون، یک ٹولی رب ذوالجلال ءِ فضل و مہربانی ءَ قتل بوگا، وتاسرون فریقا، و یک ٹولی قیدی بوگا، قید و بند بوگا، چیزے مردم ایشانی قیدی بو، چیزے مردم رب ذوالجلال ءِ فضل و مہربانی ءَ، رب ذوالجلال ءِ مدد ءِ گوما، ہما مردم کہ ظالم و جابر اتاں، رب ذوالجلال ءِ شان ءِ مدد ءَ آہانی گردنانا جنائیں۔ وأورثكم أرضهم وديارهم، مولا ذوالجلال ءَ آنی میتگ و ہنکین ءِ وارث آنا جوڑ کو، آنی سرزمین ءِ، آنی دیار ءِ آنا وارث جوڑ کو۔ شمارا مسلماناں آنی دولت داتا، آنی ثروت داتا، آنی جان و آنی جاہ و مال و اموالهم، آنی مال داتا، وأرضا لم تطئوها، انچیں سرزمین رب ذوالجلال ءَ شمارا دا کہ آ جاگہ سرا شمے تنگڑی قدم نہ کپتگ اتاں۔ وكان الله على كل شيء قديرا۔ رب ذوالجلال، اللہ ذوالجلال ہر چیز سرا قادر انت۔ آ ذات ہر چی کت کن، آ ذات ہر چی کت کن۔ قادرا قدرت تو داری، ہر چی خواہی آں کنی۔ قادرا قدرت تو داری، ہر چی خواہی آں کنی، مردگاں را جان بخشی، زندہ را مردہ کنی۔ آ انچیں ذات انت، آ زندگاں را مردگ کت کن، آ مردگاں را زندگ کت کن، آ زندگاں را مردگ کت کن۔ آئی شانی دگر، آئی آنی دگر، آئی قوتی دگر، آئی مدد کسے گوما گون ببنگوں۔ آئی نصرت کسے گوما گون ببنگوں، آئی را ہچ طاقت پاش پاش کت نہ کن، ہچ طاقت آئی ناما گپت نہ کن۔ خدائی قوت کسے گوما ببی، کس آئی را ہار دات نہ۔ درسانا خندق لمبا آرگ بو یا یک ایشان گردن جنان بوتاں و اے پیما ہمیں گار تہا دور دیاں بوتاں۔ دانکہ حیی ابن اخطب ظالم بدمعاش کشے نام ساری من گپتگا، درس نالائکی ہمیشہ کت۔ شت و ایشانا سکین دا، ایشانا وسواس دا، ستم وتی معاہدہ پروشے، وتی کتگیں وعدہ پروشے، مسلمانانی مخالف بہ بے۔ اے انو ختم با، شانی مقابلہ بھی انو ختم با۔ شما پر رندا بزگو بے، بیا مے گوما بہ بے گوں۔ 10,000 بلائیں لشکری ما تیار کتا، مسلمان مرچی نام توار گار بی۔ ہمیں سوچ دی۔ شروع تیار نیا۔ کعب بن اسد، بنو قریظہ سردار، شروع تیار نیا کہ ما وعدہ بپروشی، لیکن ایشی سکین دا، لالچ دا، رد پد کو، وتی مکر و فریب و پندلانی دامے توکا ایشی را گرائیں۔ دانکہ تیار بو، سجیں بدماشی ہمیں حیی ابن اخطب کت۔ حیی ابن اخطب ہم ایشی گردن جنگ بوت۔ ایشی رسول پاک صلی اللہ علیہ وسلم دیما آرگ بوت۔ ظالم بدماشا واجہ را گو، ہرچی دشمنی گوں تو کتا، ما پشومان نہ ہوشاں۔ تئی خلاف ما ہرچی کتا، ہرچ قسم دشمنی ما کتا، ایشا ما پشومان نہ ہوں۔ صاف صاف گوشت۔ و بس یک گپے گوشتی۔ بلے اصل قصہ اش انت، خدائے ذوالجلال مدد ہر کسارا یلہ بدنت، آئرا حال و روچ نبیت۔ بس فرق ہمیش، منا مرچی خدائے مدد تاں یلہ دات، آئی واسطہ تی دست منی گردن جنگ بوگا انت۔ ہر کسارا خدائے مدد یلہ بدنت، رب ذوالجلال عرش واجہ مدد آئرا یلہ بدنت، آئرا حال و روچ نبیت۔ لہذا مرچی من رسوا بوگا ہاں۔ میں بخت و طالعی رسوائی نبشتہ بوتا۔ او بنی اسرائیل مردماں، شما سرپد ببے مرچی ہرچی بوگا ہیں، اے میں مقدرہ نبشتہ بوتا، میں بخت و طالعہ نبشتہ بوتا۔ میں بخت و طالعہ نبشتہ بوتا۔ اور مارا مرچی خدائے مدد تاں یلہ داتا۔ چمیشا مرچی منی وڑی مردمی گردن مرچی مسلمانانی غریب و مسکینانی دیما جنگ بوگا انت۔ و اے پیما ایشی ہم گردن جنگ۔ ایشانی جرم سک باز اتاں۔ ایشانی ہچ جرم مہ بوتی، ایشان ہمیں گستاخی بسا کہ ایشان انچو گستاخی رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم شان اقدس چوشیں گستاخی ایشان کتگ۔ اے و بس ایشان پہ قتل جوازا۔ پدا ہم ایشان، ایشی چی ساری بھی بازیں نالائکی ہستا۔ سے رند ایشان معاہدہ پروشتگ۔ بہرحال اے درست جنگ بوتاں، کشگ بوتاں۔ ہرچی قیدی است اتاں، نجد و شامہ بہا کنگ بوتاں، جوابا ایشانی بدل و عوضا ہتھیار و گھوڑا گرگ بو، جنگی ساز و سامان گرگ بو پہ مسلمان۔ حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ توبہ ہم 20 روچ تک بستگا۔ رب ذوالجلال شی توبہ را ہم قبول کو۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم آئی را پچ کو، سجیں مسلمان شب مبارک دا، بشارت دا کہ تی توبہ رب ذوالجلال قبول فرما۔ اے واقعہ چی من تو احساس بکناں، وتی دلا جست بکناں، بچاراں۔ صحابی رسولی معمولی غلطی وجہ چی، معمولی خطائی وجہ چی، وہدی کہ یا معمولی خطا و غلطی احساس بوت، وتی وتارا سزائی دات، وتی وتارا جوش محبتا، فرط عقیدتا، وتی وتارا مسجد نبوی پلارا و میرگا وتارا بست۔ وتارا وا عذابی دات، وتارا وا سزائی دات۔ ما خدائے وتی نفسا را وا سزائی دا کہ تو خدائے رسول وھدی کہ نافرمانی کتا، یہ مزاج خلاف کار کتا، تی سزا ہمیشہ ملے بستگ تاکہ ترا رسول وا پچ بکن۔ معلوم بی کہ مسلمان حقیقی ہمائیں کہ وتی معمولی غلطی احساس وتی دلا مان بکن۔ مسلمان سرا ہر قسم پریشانی کے، جنجال کے، آئی کتگیں گناہانی وجہ چی۔ چمیشا مسلمان سرا باید انت، پہ مسلمان لازم انت کہ ہر وہد استغفار و توبہ توکا ببیت۔ استغفار و توبہ برکت رب ذوالجلال تی گناہ ہم معاف فرمائینی و اللہ تبارک و تعالی تر مرادانی زندگی دنت۔ رب ذوالجلال تی مراداں پورا کن، ترا کشی۔ کسی استغفار پابند بی و بالخصوص تہجد وقتا خدا ذوالجلال کسر ہمت بدا، گڑا بزاں رب ذوالجلال شے ہیرہ دات۔ تہجد ٹیما استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ واسألہ التوبہ۔ آخر پدا تو توبہ لوٹگے، اللہ توبہ توفیق بدے۔ ما سوال کنگا چا تو توبہ۔ اے توبہ کسی پابند ببیت، بالخصوص تہجد وہدا، رب ذوالجلال آئی دل تو ہرچی مراد است درساں پورا کن۔ آئی کتگیں درسیں گناہ ہم معاف کن۔ پرچا کہ گناہ یک انچیں چیزیت، ای مصیبت کاری، پریشانی کاری، جنجال کاری، بعض اوقات بیماری و جنجالانی ذریعہ بیت۔ پرچا گناہ کار کنے خدا عذاب دا۔ اللہ عذاب مختلف صورت کن۔ و بعض اوقات نیکی چی ہم محروم بے، دست نیکی روانت۔ اے ہم کتگی نالائکیانی وجہا، خطا کار و گناہ کار وجہا۔ چمیشا مولا روم چی درائیں۔ ہر وحدی کہ تو گندے گناہ کار کو زوت استغفار۔ گناہ چو دیست کو فوراً استغفار بکن۔ پریشانی تی سر آت، فوراً استغفار بکن۔ پریشانی مفتانے، اے تی سزا یاد کن، تو گناہ کاری۔ غم چو بینی زود استغفار کن، غم چو بینی زود استغفار کن، غم بہ امر خالق آمد کار کن۔ غم چو بینی زود استغفار کن، غم بہ امر خالق آمد کار کن۔ بحر الطاف تو بے پایا بود، بحر الطاف تو بے پایا بود، ناامید از رحمتت شیطان بود۔ رب ذوالجلال مہربانی و رحمتاں چی مایوس مبو۔ تئی دستا ہر رنگیں خطا و گناہی بوتا، مولا ذوالجلال بارگاہ الوہیتا بیا۔ رب ذوالجلال بارگاہ گوں عاجزی گوں ما، گوں انکساری گوں ما وتی کمیا بمن۔ رب بارگاہ و استغفار بکن و توبہ بکن، مولا ذوالجلال تی گناہ معاف کن۔ اگن تو رب ذوالجلال رحمتاں چی مایوس ببے کہ نوں منا منی مولا معاف نہ کن، گڑا بزاں تو مایوس ئے و مایوسی شیطان ءِ کار انت۔ تو بزاں شیطان ئے۔ خدا ذوالجلال ءِ رحمتاں چی کسی مایوس بی، بزاں شیطان۔ دعائیں کہ اللہ تبارک و تعالی ہرچی گوشت و گوش داشت، مارا شمارا عمل کنگے توفیق نصیب بکن۔ وآخر دعوانا۔